تو اما تان جو لہراج تان چھا تھیندو اچھا ہن جے نالے پولیس چوي تھي تو قتل ۾ ملوث آهي پنهنجي ڀيڻ کي مارڻ ۾ بوپن سان ڪري ڪي ڀيڻ کي ماري تو اوه ڀيڻ کي ڇو ماردو اچي تو بو يا ما يا باي ڀيڻ کي ڪير ماردو ڪا مجھے مرس کي چھڏائي جي زور بول ڀري جي انا ان کي چھڏائي جي قتل ۾ نڪو ان کي خبر وہ تو پاڻي تو هيو بيغنا جلي بيغنا جلي بيتا ہے نوني بس من کے بیگ نہ جلے من جنار